السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ہے؟ ٹھیک ہے؟ بالکل فٹ ہو؟ ابھرتا ستارہ سرائیکی شاعر محمد وسیم، ایندے تساں شعر سݨے ہوسن وے، اگر نہیں وے سݨے، محمد وسیم دے اڄ تہاکوں شعر سݨیندے ہیں۔ دوست فون ماری پین کہ برکت بھائی، وسیم اچھا شاعر ہے اور ماشاءاللہ ابھرتا ستارہ ہے سرائیکی۔ ساݙی کوشش ہے کہ اساں اپݨے سرائیکی وسیب کوں اجاگر کروں۔ محمد وسیم دی حوصلہ افزائی کریسو اور ایندے کنے شعر سݨسو۔ وسیم زندہ باد۔ شعر سرائیکی چھک تے مار، پتہ لڳے ٹک ٹاکریں کوں۔ متاں سمجھے دل گھبرا ڳئی اے۔ اوئے۔ اے ڳالھ زبان تے آ ڳئی اے۔ تیکوں دلبر چندر تے نیواں ہا، ارمان غربت کھا ڳئی اے۔ واہ بھئی بلال خان، واہ، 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 واہ۔ چلو ہک ٻیا۔ تیݙے منہ تے کھل نہ رکدی ہئی، مسکار ہوندا ہا گھن تے ڳئے۔ واہ۔ تیݙیاں ٻاہیں اوندے ڳل دے وچ، ڳل ہار ہوندا ہا گھن تے ڳئے۔ تیݙا جٹ ہوندا ہا ہر ویلے، ٻہوں پیار ہوندا ہا گھن تے ڳئے۔ نکے ٻال وی ساگر پچھ گھندن، تیݙا یار ہوندا ہا گھن تے ڳئے، گھن تے ڳئے۔ وسیم زندہ باد۔ آخری، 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 آخری۔ آخری۔ اڑدا ہکی ضد تے اڑ وینداں، وت ہکے پیر تے کھڑ وینداں۔ تیݙی عادت ہے دشمن پوزے ݙیوݨ دی، میں سدھا گھر وچ وڑ وینداں۔ اوئے! میں سدھا گھر وچ وڑ وینداں۔ ٻیا شکریہ وسیم بھائی، تہاݙا قیمتی ٹائم ایویں سمجھ ضائع کیتے سے۔ دوست احباب فون ماری پین، آئندہ تساں ساکوں ٹائم ݙیسو، دوستیں کوں شعر سݨیسو، ٹھیک ہے؟ ٻیا شکریہ، thank you, thank you, thank you.